السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، السلام، کنا ایلم انت حوال ءِ؟ نبی نا جوان ءِ، خیر خیریت ءِ سر؟ اللہ نا کرم، الحمدللہ۔ جی کنا نی نا ایلم دیر اور ہرا کن ہیت ٹی ارے؟ نثار احمد جان، حاجی امام داد بنگلزئی ہیت کیوہ کوئٹہ غان سر۔ حاجی صاحب، نن نے براہوئی وخت و پاس اٹ بخیر اٹ پانہ۔ تیو خیر سر، نے ہم بخیر پانہ، مفتی صاحب بخیر پانہ، ایلو قاری صاحب بخیر پانہ۔ تول بخیر۔ منت وار نا، منت وار نا پینل پروڈیوسر نا، نا تمام ٹیم نا، دنو مہمان خواہفرے، دنو ہستی خواہفرے، دنو ننے نصیحت، دنو ننے پند دین ئنا باڑ ایتک، تولوکن پروگرام ہننگ اٹ حوالدار مصری خان بنگلزئی ای۔ منت وار۔ تو ماشاءاللہ جوانو نعت اس ہم بنگنہ، مفتی صاحب آن جوانو بیان اس ہم بنگنہ۔ بابرکت آ تو شروع ءِ، اللہ پاک ننے توفیق ایتے آخریکو عشرہ نا کرے زیادہ سے زیادہ عبادت کننگ نا۔ آمین، اسہ آمین، اسہ آمین۔ منٹ، اسہ اسہ سیکنڈ قیمتی ءِ ننا۔ بے شک۔ تو دا دے 20 دے گدرینگا، 22 دے گدرینگا، ہچو سما تمتو، نی پاسس تو خاچوٹ سہب ئنا بش مسٹ۔ بالکل۔ تو دا ہر دے دیاری بچانو، دا ہم گدرینگرہ، دو دا تے بھرپور نن نیاڑی مہمان تا ضائع کپن۔ بے شک۔ کاش کہ نن روڈ آتے خننہ پورا سحور اسکان مخلوق تاش آتیا تولوکے، لڈو تیا تولوکے، تو داڑان باوجود او مسجد آتے ٹی عبادت اس کیر، مسجد آتے تینا آباد کیرک، تینا ٹائم ءِ ضائع کپس، عبادت ءِ ضائع کپس، the road Athiya, دا تڑ آتیا کرے، دا ورنا پارٹی تولوکے، داسہ کہ ننے مچہ دکھ بریکک۔ مفتی صاحب ہندا سوال اسے کہ اسہ بندغ اگر چلہ سے کہ پیش تمے، تو دا چلہ نا 20 دے نا گدرینگے یا اونا 15 دے گدرینگے، دا دوران اگہ دود مشکلات اس پیش مرے یا ارانا کنڈان یا بیماری سے ٹی دا تینا ایلو دے تے الی، تو دانا درجات آک ہمو 40 دے ملرہ، آیا یا او 10 دے یا 15 دے ملرہ؟ دانا چنکو ننے جواب اسے تینے سارونه، دا اوڑو کل سلام علیکم نا کنڈ مہربانی سر۔ منت وار حاجی امام داد بنگلزئی صاحب۔ کہ نم پروگرام it بشخ ہلکرے، بھاز گچین حقیقت اس بیان کریرے کہ دا تو ہندن زو گدرینگا، شاید نن دا پانگ ننا زند ئنا دا اولیکو رمضان ءِ، ہندن لگک کہ درو نن نوک ارار و اینو کہ ارے 23میکو کہ ارے روچہ نا ننے سحور بننگ ٹی، تو رب تعالیٰ زند ءِ ہندن تیزی اٹ گدرفسا کننگ ٹی۔ بس دعا کینہ رب تعالیٰ دا تو اٹ کرے کل ئنا مغفرت ءِ کے۔ ہم مفتی صاحب، حاجی امام داد صاحب سوال اس کرے کہ اگہ نی اللہ نا کسر اٹ پیش تمسہ، وخت اس خلیسہ اور کرے، چلہ اس کہ کاسہ، اگہ او ہمو ٹائم پیریڈ پورا مف، گڑاس وجہ سے آن نی واپس بریس، آیا اللہ نا کسر نا وخت نا ہمو ثواب مریک یا ثواب تے نیمہ مریک؟ اللہ نا کسر اٹ نی ہنانس تبلیغ کے، یعنی نی ہیل کننگ کے یا ہیل تننگ کے۔ ہندنو مجبوری انسان آ بریرہ، بندغ فرض ءِ ملنگ کیک۔ بے شک۔ دا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سنت اسے، ہنینو سنت اسے تبلیغ کننگ۔ بے شک۔ اور اسلام ہرا کہ داخس رسینگانے تبلیغ نا ذریعہ ٹی رسینگانے۔ بے شک، بے شک۔ داخس اسلام پھیلائنگانے تبلیغ نا ذریعہ ٹی پھیلائنگانے۔ تو کس اگرچہ ہندنو مجبوری، اراتا مجبوریک بریرہ۔ بالکل مریک۔ اکثر ای ہندنو خنانٹ مجبوریک مرہ تو بریرہ۔ ٹھیک ہے۔ اگر بسر تو داڑے پاسنگرہ، ہندا کاریم تیٹی اختہ مریرہ۔ زندگی ءِ، بالکل۔ مجبوری زیو۔ صحیح۔ تو ثواب اودے کنفرم مکمل ملک۔ مکمل ملک۔ نیت نا وجہ غان انتئے دا اراغان پیش تما، او سمجھا کہ ای مکمل تینا دے تے خلیوہ، ہیل کیوہ بریوہ۔ بھاز گچین۔ اگر درمیان اٹ ہندنو اللہ کپ ہندنو مجبوری اس بریکک، اللہ آسانی فرمائفے، مجبوری اس بسک تو او مجبوری نا بتحت بریک، اونا ثواب مکمل ہمو نیت نا وجہ غان ملک ترا کہ اراغان پیش تما نیت کرے کہ ای مکمل ہیل کننگ کہ کاوہ یا ہیل تننگ کہ کاوہ۔ بھاز گچین، بھاز ہنین مفتی صاحب۔ حاجی امام داد بنگلزئی صاحب، امید کیوہ کہ نمے نما ورندی ملوئے کہ مفتی صاحب بھاز گچینی ٹی اونا وضاحت ءِ کرے۔ مفتی صاحب، اسہ سوال اس کہ اونا پد بیان نعت شریف اس نا پارہ وا۔